ھۆرمەتلىك قېرىنداشلار، يۇرتداشلار، مانا بۈگۈن ئىككى كۈن بولدى، ياركەنت يۇرتى، ئومۇمەن قازاقىستاندىكى ئۇيغۇرلار، ئۇيغۇر سەنئىتى ئېغىر جۇدالىققا ئۇچراپ ئولتۇرىدۇ. ئارىمىزدىن ئاجايىپ دىلكەش، كومپوزىتور، تالانتلىق مۇزىكانت، خەلقى ئۈچۈن، مەدەنىيىتى ئۈچۈن ئىنتايىن چوڭ ئەمگەك سىڭدۈرگەن ئاغىنىمىز، سەپداشىمىز پانىيدىن باقىي دۇنياغا سەپەر قىلىپ ئولتۇرىدۇ. ئەلۋەتتە، بۇ ياركەنت يۇرتى ئۈچۈن ئېغىر بىر چوڭ يوقىتىش. مانا مەشەدە ھەممىمىز ھاكىمجاننى ئاخىرقى سەپەرگە ئۇزىتىمىز دەپ يىغىلىپ ئولتۇرىمىز. شۇڭلاشقا ئۇنىڭ دەپنە مەراسىمىنى ئېچىشقا رۇخسەت قىلىڭلار. ئەمدى ھاكىمجاننىڭكى ھازىر بېسىپ ئۆتكەن ھايات يولىنى مەشەدىكى ئۆزىنىڭ سەپداشلىرى، ئاكىلىرى، ئىشلىگەن ئىش ئورنىدىكى كەلگەن ئادەملىرىمىز، ئاغىنىلىرىمىز ھاكىمجان توغرۇلۇق ئۆزىنىڭكى لەۋزىنى بىلدۈرۈپ كېتىدۇ. شۇڭلاشقا مەن بىرىنچى سۆزنى مۇشۇ ھاكىمجان بىلەن ئۇزاق يىللار مابەينىدە بىللە سەپداش بولغان بىلال نازىم مەختۇمنىڭكى زاۋۇچى خىلچىبانۇم كامباروۋغا سۆز بەرمەكچىمەن. خىلچىبانۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ياركەنت ئەھلى. بۈگۈن 2016-يىلنىڭ 5-فېۋرال كۈنى. ۋاپادار يار، مېھرىبان ئاتا ھەم قېرىنداش، سەنئەتخۇمار، ئۇيۇشتۇرۇش قابىلىيىتى ئىنتايىن ئۈستۈن بولغان ھاكىمجان 55 يېشىدا پانىيدىن باقىيغا سەپەرگە يۈردى. توختاخۇنوف ھاكىمجان سادىق ئوغلى 1960-يىلى 20-ماي دۇنياغا كەلگەن. 1973-يىلى 7-سىنىپتا ئوقۇۋاتقان چاغلىرىدا مەكتەپتىكى ئانسامبىلغا قاتنىشىپ، ھاكىمجاننىڭ سەنئەتكە بولغان قىزىقىشى باشلىنىدۇ. ئاندىن 1974-يىلى ئوكتيابىرنىڭ 40 يىللىقى كولخوزىنىڭ مەدەنىيەت ئۆيىدە مادا 74 ناملىق ۋوكاللىق ئىنسترۇمېنتاللىق ئانسامبىل قۇرۇيدۇ. بۇ نام شۇ ئانسامبىلنىڭ قاتناشقۇچىلىرى ماكسىم، ئاكىم، دىلشات، ئاركاشا ئىسىملىرىنىڭ باش ھەرپلىرىدىن تۈزۈلگەن ئىدى. مەكتەپنى تاماملاپ، ھاكىمجان تالدىقورغان شەھىرىدىكى پېدئىنستىتۇتنىڭ مۇزىكىلىق فاكۇلتېتىغا ئوقۇشقا چۈشىدۇ ۋە ئىنستىتۇتنىڭ جېتىسۇ ئانسامبىلىغا ئېلىنىدۇ. شۇ ئانسامبىل بىلەن سىبىر، گېرمانىيە ۋە كۆپلىگەن ئەللەرنى ئارىلاپ، پرىبالتىكىدا ئۆتكۈزۈلگەن كېڭەشلەر ئارا كونكۇرستا بىرىنچى ئورۇن ئېلىشقا مۇيەسسەر بولىدۇ. 1981-يىلى ئىنستىتۇتنى تاماملاپ، ئۆزى بىلىم ئالغان دەرگاھتا ۋوكالدىن دەرس بېرىدۇ. 1985-يىلى گۈلدىر، دوسمۇقازان ئانسامبىلىدىكى يېقىن دوستلىرىنىڭ ئىلتىماسى بىلەن ئۇيغۇر تىياتىرىغا كېلىپ، ياشلىق ئانسامبىلىغا مۇزىكىلىق رەھبەر بولۇپ تايىنلىنىدۇ. ئۇ ۋاقىتتا ئانسامبىل تەركىبىدە ئەزىز ماسىموف، قۇتلۇق غىنىيەتوف، دىلمۇرات رەزانوف، ئابلەھەت ئىسلاموف، گۈلباھار ئەخمەدىيېۋا، راھىلەم ئالىيېۋا، سونيا مۇسايېۋالار بىلەن بىللە ئەمگەك ئەتكەن. مۇشۇ قۇرام بىلەن سېھىرلىق ئالما مۇزىكىلىق فىلىمىغا قاتنىشىدۇ. 1991-يىلى تىياتىردىن چىقىپ، ئۆزىنىڭ رىۋايەت ئانسامبىلىنى قۇرۇيدۇ. گۇرۇپپىغا ئادىلجان باقىيېف ۋە رۇسلان توختاخۇنوفلار كېلىپ قوشۇلىدۇ. كېيىنرەك بۇ ئانسامبىل ئارا كۇلۇب گۇرۇپپىسىغا قۇرۇلىدۇ. 1994-يىلى ھاكىم توختاخۇنوف ياركەنت شەھىرىدە چوڭ ۋوكاللىق ئىنسترۇمېنتاللىق دىيار ئانسامبىلىنى قۇرۇيدۇ. ھەر خىل ئىش-چارىلەرگە پائال قاتنىشىدۇ. ۋاقىت ئۆتۈشى بىلەن بالىلار ئەر يېتىپ، ئۆز ئالدىغا ئىشلەشكە باشلايدۇ. ھازىرقى كۈندە ئۇلار يۇرتقا تونۇلدى. ئۇلار ئابدۇرېشىت ئوشۇروف، ئىمەرجان يۈسۈپوف، بەختىيار ماسىموف، ئابدۇراشىت سابىتوف، خامزات ۋىلياموف، يالقۇن سابىتوف، سترۇننىي ئېكىپاژ ۋە زامانىۋى دىيار ۋە باشقا گۇرۇپپىلار قۇرۇلدى. 1999-يىلى ئالاتاۋ تېلېكانالىدا دەم ئال ناملىق پروگراممىسىنى ئاچىدۇ. ئېلىپ بارغۇچى ئايدەم پەخىردىن. بۇ پروگرامما بىلەن ئۇلار تاشكەنت شەھىرىگە بېرىپ، يۇلتۇز ئوسمانوۋا، شېرئەلى جورايېۋ، شاھزود گۇرۇپپىلىرى بىلەن سۆھبەتلىشىپ، خەلق ئارىسىدا كەڭ تونۇلدى. مەلىكە 99 گۈزەللىك كونكۇرسىغا پائال قاتناشتى. ھاكىم سادىق ئوغلى ئۆزىنىڭ ئىجادىيىتىدە بىر قانچە ناخشىلارنى يازدى. ئۇلارنىڭ ئارىسىدا خەلققە ئەڭ ياخشى تونۇلغان ناخشىلىرىنىڭ بىرى سۇ پەرىسى. 2000-يىلى ھاكىمجان توختاخۇنوف، ئادىلە ئورازبايېۋا ۋە تۇرغان روزاخۇنوفلارنىڭ قاتنىشىشى بىلەن ياركەنت شەھىرىدە رىۋايەت تېلېكانالى ئېچىلىدۇ. ئۇنىڭدا ناھىيە يېڭىلىقلىرى، مۇزىكىلىق كۆرسىتىشلەر كۆرسەتتى. 2002-يىلى بىلال نازىم مەكتىۋىگە ناخشا مۇئەللىمى بولۇپ ئىشقا كىرىپ، مەكتەپ مۇدىرىنىڭ تەلىم-تەربىيە ئىشلىرى بويىچە ئىلمىي مۇدىرغىچە كۆتۈرۈلدى. 2005-يىلى ئادىلجان جانباقىيېۋنىڭ چاقىرىقى بويىچە ئۇيغۇر تىياتىرىغا ئادمىنىستراتور بولۇپ ئىشقا كىرىپ، 2011-يىلغىچە شۇ يەردە ئەمگەك ئەتتى. شۇنداقلا ھاكىمجان توختاخۇنوف 2005-يىلى ياركەنت شەھىرى ئۇيغۇر مەكتەپلىرى ئارىسىدا كۋن ئۇيۇشتۇرۇپ، ئاندىن بارا-بارا كوللېجلارنىمۇ قوشتى. ئاندىن بىرلىك فوندىنىڭ ياردىمى بىلەن جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر كۋننى ئۇيۇشتۇرۇپ، يېڭى تىياتىردا 2007-يىلدىن باشلاپ ناھىيەلەر ئارا ھەر خىل توپلار ئارا مۇسابىقىلەر ئۇيۇشتۇردى. ھازىرقى كۈندە بىشكېك، تاراز، تاشكەنت شەھەرلىرىدىن كوماندىلار ئۆز ئىختىيارى بىلەن قاتنىشىشقا تەييار. ھاكىم توختاخۇنوف ھاياتىنى ئادىل ئەمگەككە بېغىشلىغان، ياشلارنىڭ ئۆسۈپ يېتىلىشى تەرەققىياتىغا مۇناسىپ ئۈلۈشىنى قوشقان ئىنسان ئىدى. ئۇ ئۆزىنىڭ ئالىي ئىنسانىي پەزىلەتلىرى تۈپەيلى كۆپچىلىكنىڭ ئىززەت-ھۆرمىتىگە ئېرىشتى. ھەر دائىم يۇرتداشلىرىنىڭ، دوست-بۇرادەرلىرىنىڭ خىزمىتىدە سەكپارە بولۇپ يۈرەتتى. ئامال قانچە؟ بىز ھاكىم توختاخۇنوفنى خاتىرىلەپ، ياتقان يېرىنىڭ يۇمشاق، روھىنىڭ جەننەتتە بولۇشىنى تىلەپ، ئائىلىسىگە، ئۇرۇق-تۇغقانلىرىغا چوڭقۇر قايغۇرۇپ تەزىيە بىلدۈرىمىز. بىزنىڭ مۇشۇ تىلىكىمىزگە يۇرتدىشىمىز خىزمېتوف مۇرات تېلىمان ئوغلىمۇ قوشۇلۇپ، ھاكىمنىڭ رەپىقىسىگە، سىڭىللىرىغا، ئۇرۇق-تۇغقانلىرىغا ئۆزىنىڭ تەزىيەسىنى بىلدۈرىدۇ. خوش بول، كەسىپداش! ئىمانىڭ ھەرقاچان يار بولسۇن دەيمىز. ئەمدىكى سۆز ئىنايەت ئاسسوتسىياتسىيەسىنىڭكى رەئىسى تۇرغان ئاكا روزاخۇنوفقا بېرىمىز. ھۆرمەتلىك ئاكىلار، ھەدىلەر، سىڭىللار، ئەزىز قېرىنداشلار! بۈگۈن بىز ناھايىتى بىر ئېغىر كۈندە قېلىۋاتىمىز، قاراڭلار. ھاكىمجان توختاخۇنوف، ھاكىمجان پەقەت ئۆزىنىڭ سېمياسىنىڭ ئاتىسى ئەمەس. ھاكىمجان توختاخۇنوف بۈگۈنكى كۈندە قازاقىستاندا ياشاۋاتقان ياشلارنىڭ ئۇستازى. ھاكىمجاننىڭ قولىدىن چىققان قانچىلىك ئانسامبىل بۈگۈنكى كۈندە قازاقىستاننىڭ ئىچىدە ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرىدىغان ئانسامبىللار بولۇپ چىقىپ كەتتى. بىز بۈگۈن ھاكىمجان كۈندە بىز بىلەن بولغىنى ئۈچۈن ھاكىمجان، ھاكىمجان دەپ يۈرەتتۇق، ئىنىمىز دەتتۇق، ئاغىنىمىز دەتتۇق. بىراق ھاكىمجان كەتكەندىن كېيىن مانا ئىككى كۈن بولدى، ئاغىنىلەر بىلەن ئۇخلىماي ئولتۇرىمىز. ئىككى كۈن قانچىلىك ھاكىمجان مۇشۇ بىزنىڭ مىللەتكە، بىزنىڭ قازاقىستاندا قانچىلىك كۈچىنى چىقارغىنىنى بىراقلا ھازىر بىلىۋاتىمىز شۇنى. مەشەگە يىغىلىۋاتقان دوست قېرىنداش، ئۇرۇق-تۇغقانلار، ھاكىمجاننى بۈگۈن ئاخىرقى ساپارغا چىقىرىۋاتىمىز، قاراڭلار. ھاكىمجان بۈگۈن ئاخىرقى قېتىم مۇشۇ كۈننى كۆرۈۋاتىدۇ. ئاخىرقى قېتىم ياركەنتنىڭ يەرنى كۆرۈۋاتىدۇ. ئۆزىنىڭ يۇرتىنى كۆرۈۋاتىدۇ. ئۆزىنىڭ ئۆيىدە، مانا، ئۆزىنىڭ ئۆيىگە كەلدى، مەشەدە تۇغۇلدى. دادىلىرىنى مەشەدە چىقاردى، ئاپىلىرىنى چىقاردى. ھاكىمجاندەك بالىلار ئىنتايىن ئاز بالىلار، قاراڭلار. ھاكىمجاندەك. ھاكىمجان ئۆزىنىڭ يۈرىكىنى، ئۆزىنىڭ بىلىمىنى مۇشۇ مىللەتكە بېرىۋەتتى ھاكىمجان. ياش بولسىمۇ، ھاكىمجان 55 ياشتا. مۇشۇ مەشەدە قاتنىشىۋاتقان ئاۋايقى بىزنىڭ ناھايىتى كۈچلۈك پروديۇسېرىمىز، بۈگۈنكى كۈندە كومپوزىتور ئادىلجان جانباكىيېۋ مانا مەشەدە قاتنىشىۋاتىدۇ. ئادىلجان بىلەن بۇلار ئىككىسى ناھايىتى كۆپ ئىشلارنى قىلغان، قاراڭلار. ئادىلجان بىلەن بۇلار مۇشۇ كۋن، نېئۇژېلى بىزنىڭ ئۇيغۇر بالىلار كۋن قاتنىشالمايدۇ دەپ، 2005-يىلدىن تارتىپ مۇشۇ ئىشنى باشلىدۇق. ھاكىمجان، مەن، ئادىلجان. بۈگۈنكى كۈندە ئۇيغۇر كۋننى قازاقىستان ناھايىتى تونۇيدىغان بولدى. ھاكىمجان ئىككى يىل بۇرۇن كېلىپ تۇرغان ئىكەن، نېئۇژېلى بىز پۈتۈن تۈرك خەلقلەرنىڭ كۋنى باركەن، نېئۇژېلى شۇنىڭغا ئارىلاشمايمىز دەپ، ئىككى يىل بولدى، مانا تۈرك كۋنغا بىزنىڭ ئۇيغۇر بالىلار قاتنىشىپ، ئۇ يەردە بىرىنچى ئورۇننى ئېلىۋاتىدۇ. ھاكىمجاننىڭ شاگىرتلىرى مانا مەشەدە، تۈنۈگۈندىن تارتىپ ۋېس كۋنشىكلار بالىلار مەشەدە. مالىۋاي بولسۇن، ئالمۇتا بولسۇن، ئاۋات بولسۇن، تالغار بولسۇن، ھەممىسى مەشەگە كېلىۋالدى ھازىر. ھۆرمەتلىك دوستلار، ھاكىمجان، بىز ئۈچۈن ھاكىمجان ئۆلمىدى. ئادەم بالىسى ئىككى قېتىم ئۆلىدىكەن. بىر قېتىم مانا بۈگۈن ھاكىمجان يوق، ئۆلدى دەۋاتىمىز. ئىككىنچى قېتىم مۇشۇ يەردە ھاكىمجان تونۇمايدىغان ئادەم قالسا، شۇ كۈنى ئىككىنچى قېتىم ئۆلدى دېگەن سۆز. ھاكىمجان بىز ئۈچۈن ئۆلمىدى. ھاكىمجان بىز ئۈچۈن بار، تىرىك بۇ بالا. ھاكىمجان بىز بىلەن بولىدۇ. مەن مەشەگە بۈگۈن كېلىپ، تىياتىرنىڭ ئادەملىرى ھازىر سۆزلەيدۇ. مانا سىرتتىن كەلگەن دىرېكتور ئۆزى كېلىۋاتىدۇ، ۋەكىللەر بىلەن سىرتنىڭ. كونسېرۋاتورىيەنىڭ ئادەملىرى كېلىۋاتىدۇ، فىلارمونىيەنىڭ ئادەملىرى كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بىرلىك فوندنىڭ ئادىلجان زاينۇدىنوف تۈنۈگۈن ناھايىتى بىر ئۆزىنىڭ بىر چوڭ بىر ئىشى باركەن، بۈگۈن كېلەلمىدى، بىراق بىز بىلەن до конца بولۇپ، ئاشۇ مورگتىن مىتىنگلارنى ئۆتكۈزۈپ، ئالمۇتىدا بىز يولغا چىقىپ كەتتۇق. ئادىلجان سالام ئېيتتى، ئۆزىنىڭ ياردىمىنى ئېيتىۋەتتى. بىز ئۇيغۇر ئاۋازىغا ئىنايەت ئاسسوتسىياتسىيە، پۈتۈن كۋن قاتناشقان بالىلارنىڭ ئېتىدىن دىيار ئانسامبىل، دېرۋىش ئانسامبىل، شەۋكەت شوۋ، پەرۋاز ئۇيغۇر جەمئىيەتچىلىكى، مۇزىكاللىق جەمئىيەتچىلىكى، تىياتىرنىڭ، ئۇيغۇر ئاۋازى گازېتىنىڭ ھەممىسى بىز كېلىشىپ، ئاكىمجان تەزىيە بىلدۈرىمىز ئەشەدە. ئۇ ياردەم بولامدۇ، بولمامدۇ؟ بىزنىڭ يۈرىكىمىزدە ئاكىمجان قېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاكىمجان ساقا، ئىنىم، مۇشۇ يولۇڭ بولسۇن ساقا، يولۇڭ بولسۇن. ئەمدىكى سۆز قازاق دۆلەت سىركىنىڭكى دىرېكتورى سىزدىكوف تالغات ئىمىنوۋىچقا بېرىمىز. يېنىڭدا. Мне очень трудно говорить. Как хотите, как удобно. Говорить. На русском говорите. Так получилось неожиданно. Буквально в 5 часов вечера я дал ему задание, он поехал в Хабар. Потом нам сообщили о такой трагедии. От имени управления, руководства управления культуры акимата города Алматы, от всего цирка примите семье большое-большое соболезнование, близким, родственникам, друзьям. Акимжан работал начальником гастрольного отдела нашего цирка, республиканского цирка. Все представления, все гастроли, которые проводит цирк, это его рук дело. Вчера, в последний путь, когда вот мы его с Алматы провожали, почти весь цирк был там. Примите большое соболезнование. Акимжан был очень хорошим человеком. Всё вот так случается, что в жизни человек рождается, человек умирает. Сегодня мы провожаем его в последний путь. Пусть земля ему будет пухом. Детям, родным, близким мы пожелаем всего самого хорошего. И цирк его никогда не забудет, все артисты никогда не забудут. И на первом представлении, которое у нас будет в субботу, я начну с минуты молчания это представление. Я больше не знаю, что говорить даже, понимаете? Мне очень тяжело. ئەمدىكى سۆز جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر تىياتىرىنىڭكى دىرېكتورىنىڭكى مەسلىھەتچىسى سونۇروف ساۋۇتجان ئاغىنىمىزغا بېرىمىز. ئۇزاق يىللار بۇما، ساۋۇتجانما ھاكىمجان بىلەن سەپداش بولغان. ئەسسالامۇئەلەيكۇم، مۇھتەرەم جامائەت. مەن سەنئەت دەرگاھىدىن كېلىۋاتقاندىن كېيىن، بۈگۈن مىللىي سەنئىتىمىزنىڭ بىر چېتى دەز كەتتى دېسەم، مەن خاتالاشمايمەن. نېمىشقا دېسەڭلار، ھاكىمجان سىدىق ئوغلى بىلەن مەن ھازىر ئەيدە 85 دەپتۇ، سەل خاتا يېزىلىپتۇ. 83-يىلى بىللە ئىشقا كىردۇق. ھاكىمجان كىرىپ، بىز كىرىپ پەيدىنپەي ئۆسكەن بولساق، ھاكىمجان كىرىپلا ياشلىق ئانسامبىلىغا مۇزىكا رەھبىرى بولدى. بۇ ئوڭايلىق ئەمەس. رەھبەر بولۇش ئوڭاي ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن 30 يىل، 40 يىل ئىشلەيدۇ ئادەملەر. ھاكىمجان ئۆزىنىڭ ئەمگىكى بىلەن، تالدىقورغاندا ئىشلىگەن، يەركەنتتە ئىشلىگەن ئەمگىكى بىلەن كىرىپلا ياشلىق ئانسامبىلىنىڭ مۇزىكا رەھبىرى مۇرات ئەخمەدىنىڭ ئورنىغا ئورناشتى. 7 يىل مابەينىدە شۇ ئانسامبىلنى باشقۇرۇپ، ئاندىن ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن باشقا ئىشقا كەتتى. 2008-يىلى ئادىل جانباقىيېۋنىڭ چاقىرىشى بىلەن يەنە تىياتىرغا قايتىپ كەلدى. كېلىپ شۇ يەردە 3 يىل ئادمىنىستراتور بولۇپ ئىشلەپ، ئۇنىڭدىن كېيىن سېرىققا كەتتى. ئۆز ئىختىيارى بىلەن كەتتى، لېكىن ئويلىماڭلار، ئۆز ئىختىيارى بىلەن ساۋۇتجان دەپ مېنىڭ ئالدىمغا كىردى. مەن قول قويۇپ بەردىم، ئۆز ئىختىيارى بىلەن كەتتى. بۇ ئىنسان توغرۇلۇق مەن ناھايىتى يېقىن ئارىلاشقان ئۈچۈن بىلىمەن. مۇشۇ يەركەنتكە تىياتىر كېلىپ قالسا، ئىشلىمەيۋاتقان ۋاقتىدا بېرىپ ئالدىمىزغا چىقىپ، ياتاقتىن مۇشۇ ئۆيگە كېلىپ سادىق ئاكاملار بار، ئانىمىز بار، مۇبارەك بار، ماشۇ يەرلەردە ئولتۇرۇپ بىزگە تاماق بېرەتتى. كىم كىم بىلەن ئىشى بار ھازىرقى زاماندا؟ ھاكىمجان ئۇنداق بالا ئەمەس. ھاكىمجان مانا مۇشۇ سەنئەتكە كۆيۈنگەن، سەنئەتنىڭ يولىدا ئۆتكەن بالا. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن ئاخشام بىشكەكتىن كېچىلەپ سەپەردىن كەلسەممۇ، بۈگۈن ئەتكەن تىياتىرغا ۋاكالىتەن مەشە يېتىپ كېلىۋاتىمەن. يولدا كېلىۋېتىپ، سابىق پارلامېنت مەجلىسىنىڭ دېپۇتاتى، قازاقىستان خەلق ئارتىسى مۇرات ئەخمەدىيېۋ تەزىيە بىلدۈرۈۋاتىدۇ مۇشۇ ئائىلىگە، ئۇرۇق-تۇغقانلارغا، ھەممىڭلارغا. بىزنىڭ تىياتىرىمىزنىڭ مۇدىرى ئىش سەپەر بىلەن ئاستاناغا كېتىپ قالغان. ئۇ ياقتىن زۋونك قىلىپ، ساۋجان ئاكا، ئۆزىڭىز دەپ قويۇڭ، مېنىڭ نامىمدىن رۇسلان توختاخۇنوف بىللە ئىشلىگەن سەپدىشى، ئۇ تەزىيە بىلدۈرۈۋاتىدۇ. بۈگۈن تىياتىردا چوڭ كىتاب، ئىدى قۇت بولۇۋاتىدۇ. بولمىسا كوللېكتىپ ئاپتوبۇس چىقىرىپ قويدۇق. كېلىدىغانلار كېلىۋاتقان بولۇشى كېرەك، لېكىن كوللېكتىپ تۈنۈگۈن ئەيەردە خوشلاشتى. مەيەرگە مانا مەن، تاھىر ئاكام يېتىپ كەلدۇق. يەنە كېلىۋاتقان بالىلىرىمىز بار. ھاكىمجان بىز ئۈچۈن ئۇ پەقەتلا سەنئەتكار ئەمەس، ئۇ ناھايىتى ئېسىل ئىنساننىڭ بىرى، يەركەنتنىڭ بىر پەرزەنتى. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئاللادىن كەلگەن تەقدىر، ئەجەلنى ھېچكىم قېچىپ قۇتۇلالمايدۇ. ھاكىمجاننى كىم ئۇنداق بولدى دەپ ئويلىغان؟ ئاللادىن كەلدى، تارتىمىز. مۇبارەك، مۇھىت خوشنام، ئوسمان ئاكا، مالىك، تاھىرجان ئاكا، مېنىڭ بىلەن ئىشلەۋاتقان سەپدىشىم. مۇشۇ خۇللاس مەشەدە قېرىنداشلار، ھەممىڭلارغا چوڭقۇر قايغۇرۇپ تەزىيە بىلدۈرىمەن. ئۇيغۇر تىياتىرىنىڭ كوللېكتىۋى نامىدىن ھەم ئۆزۈمنىڭ ئائىلەم نامىدىن. ھاكىمجان، ياتقان يېرىڭ جەننەتتە بولسۇن. سېنىڭ يارقىن سىيماڭ ھېچقاچان بىزنىڭ ئېسىمىزدىن كەتمەيدۇ. ئەمدى ئىش يۈزىدە خاتالىقلار، بىر-بىرىمىزگە ۋارقىراشقانلار بولسا، مەن كەچۈرۈۋېتىشىڭنى ئىلتىماس قىلىمەن. ئۆلۈمدىن بۇ يەردە ھېچكىم قېچىپ قۇتۇلالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ياتقان يېرىڭ جەننەتتە بولسۇن. ئەلۋىدا، ھاكىمجان. سۆز ياركەنت جەمەتچىلىكى نامىدىن پانفىلوف ناھىيەلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى دىلشات ناسىروفقا سۆز بېرىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك يۇرتداشلار. ياركەنت تەۋەسىدە بۈگۈن ئىككى كۈن بولدى، ئېغىر قايغۇلۇق. مەن ئۈچ مابايىمدا ئالمۇتىدا بېرىپ قالغانتىم. ئالمۇتىدىكى ئۇيغۇر، ماشۇ گوسسىرك، يۇرت جەمئىيەتچىلىكى ئاشۇ بالنىتسىدىن، مورگتىن ئاچىققاندا قانچىلىك بولغىنىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. شۇ يەردىكى ئالمۇتىدىكى يۇرتداشلارغا، ھەممىسىگە، قېرىنداشلارغا يۇرت نامىدىن رەھمەتنى ئېيتىمەن. بىز بىر ئادەمنى بۈگۈنكى كۈندە كۆرسىتىپ، ياشلىرىمىزغا ئۈلگە قىلىپ كۆرسىتىمىز. ھاكىمجانغا بۈگۈن دەۋاتقان سۆزلىرىمىز كېرىكى يوق. بۈگۈن مەشەدىكى تىرىكلەرگە كېرەك بۇ سۆز. ئاشۇنداق ھاكىمجاندەك ئىنسان بولۇشۇڭلارنى ياشلاردىن سورايمىز. مىللىتىمىزنىڭ، سەنئىتىمىزنىڭ گۈللىنىشىگە قورقماي خىزمەت قىلىڭلار. ھاكىمجاننىڭكى قىلغان ئىشلىرىنى ئالدىڭلارغا قويۇپ، ئاشۇنىڭ يەتمىگەن پەللىلىرىگە يېتىشكە ئاللا نېسىپ قىلسۇن. دەيدىغىنىم نېمە؟ بىزنىڭكى بۈگۈنكى كۈندە ئاللادىن سورايدىغىنىمىز، ھاكىمجاننىڭ ياتقان يېرى جەننەتتە بولسۇن. ئىمانى يولداش يار بولسۇن. ئەمدى قوۋم قېرىنداشلارغا، ئۇرۇق-تۇغقانلارغا ئېغىرچىلىق. بۈگۈنكى كۈندە بىر تايانچىدىن، ئاساسىي تايانچىدىن ئايرىلىپ تۇرىسىلەر. لېكىن يۇرت بار، مىللىتىمىز بار، خەلقىمىز بار. قولىمىزدىن كەلگەن ياردىمىمىزنى بېرىمىز. بىر-بىرىگە قېلىپ قالغان كەينىدىكى شاگىرتلىرى بىر-بىرىنى ئۇنتۇمايدۇ، ھاكىمجاننى ياردىمىنى كۆرسىتىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن يەنە بىر قېتىم ياتقان يېرىڭ ھاكىمجان جەننەتتە بولسۇن. ئىمانىڭ يولداش سالامەت بولسۇن. يۇرتىمىزغا تىنچلىق، تىل بىرلىك، ھەر قاچان ماشۇنداق قايغۇ-ھەسرەت كۈنلىرىلا ئەمەس، قايغۇ-ھەسرەت كۈنلىرى بىر-بىرىمىزگە يار بولۇپ، بۈگۈنكى كۈندەك شۇنداق ئۇيۇشۇپ، يىغىلىپ، ھەر قانداق نەرسىنى چىرايلىق ئۆتكۈزۈشكە ئاللا ھەممىمىزگە نېسىپ قىلسۇن. رەھمەت. ئەمدىكى سۆز قوشۇنلار نامىدىن مارىپوف ھاكىمجان ئاكاغا بېرىمىز. ھۆرمەتلىك جامائەتلەر، ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن بىز ئۈچۈن ناھايىتى ئېغىر كۈن. مەھەللىمىزنىڭ، يۇرتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ پەخرى بولغان ھاكىمجاننى ئاخىرقى سەپەرگە ئۇزاتقىلى ئولتۇرىمىز. ھاكىمجان توغرۇلۇق ھازىر شۇنچىلىك ئالمۇتىدىن كەلگەن قېرىنداشلار، مەشەدە يۇرت باشقۇرۇۋاتقان قېرىنداشلار ياخشى سۆزلىرىنى ئېيتىپ كەتتى. ھاكىمجاننىڭ ئۆلۈمى بىز مۇشۇ ئۇرۇق-تۇغقان، قومۇ قېرىنداشلىرى ئۈچۈن، ئائىلىسى ئۈچۈن، يۇرتى ئۈچۈن، خەلق ئۈچۈن ناھايىتى چوڭ يوقىتىش. بۇ ئورنى تولماس بىر جۇدالىق. ئەمدى بىز يۇرتىمىزنىڭ نامىدىن، ئۆزۈمنىڭ نامىدىن ھاكىمجاننىڭ ئائىلىسىگە، ئۇرۇق-تۇغقان، قوۋم-قېرىنداشلىرىغا چىن يۈرەكتىن تەزىيە بىلدۈرۈشكە رۇخسەت ئېتىڭ. ئىشقىلىپ، ھاكىمجاننىڭ ئاللا تائالا ئىمانىنى يولداش قىلىپ، روھىنى جەننەتلىك قىلسۇن، ياتقان يېرى يۇمشاق بولسۇن. ئادەم بالىسى بۇ دۇنياغا كېلىپ، ئۇ دۇنياغا ئاتلانغاندا ئىككىلا نەرسىلەر كېتىدىكەن. بىر قىلغان ياخشىلىقى، بىر قىلغان يامانلىقى. ئەگەر ياخشى ئادەم بولسا، ماڭغاندا ھەممە نەرسە قالىدىكەن-دە بۇ دۇنيادا. رەپىقىسىمۇ قالىدۇ، ئۆيىمۇ قالىدۇ، ماشىنا بولسۇن، مىليون دوللار بولسۇن، ھەممىسى قالىدىكەن، ياخشى سۆز بىلەن كېتىدىكەن. مانا ياخشى ئادەمدى، مانا خەلق ئۈچۈن مانچىلىك خىزمەت قىلغانىدى، مانچىلىك تەر تۆككەنىدى دەپ ئاشۇ ئاتاق بىلەن كېتىدىكەن. يامان بولسا يامان ئاتى بولىدۇ. ئىشقىلىپ ئەمدى نېمە دەيمىز ئەمدى؟ ئىشقىلىپ ھاكىمجاننىڭ ئەمدى ئىمانىنى يولداش قىلسۇن، روھى جەننەت بولسۇن. قالغان يۇرتىمىز، خەلقىمىز ئامان بولسۇن. مۇشۇ يىراق يېقىندىن كېلىپ، ھاكىمجان دەپ مەشە كېلىپ ئولتۇرغان مېھمانلارنىڭ ھەممىسىگە چوڭ ھاكىمجاننىڭ ئائىلىسى نامىدىن، ئۇرۇق-تۇغقانلار نامىدىن، يۇرتىمىز نامىدىن چوڭ رەھمىتىمنى ئېيتقۇم كەلدى. مانا مۇنۇ دەپنە مۇراسىمىنى ئاياغلاشتۇرايلى دېسەك، مانا شۇ يېقىندىن ئىنتايىن جىق مېھمانلار كېلىپ، ھاكىمجاننىڭكى نامىغا ئىللىق بىر سۆز قىلىپ كەتمىسەك بولمايدۇ دېگەن ئويلار بىلەن مانا مەن يەنە سۆز سوراپ ئولتۇردۇم. پەرۋاز ئىجراچىلار ئۇيۇشمىسىدىن مانا شاۋكەت نەزەروف كېلىپ ئولتۇردى. شۇڭلاشقا ئەمدى ئامال يوق، سۆز بېرىمىز ئەمدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئەمدى يۇقىرىدا كەسىپداشلىرى، سەپداشلىرى ھەممە گەپنى ئېيتىپ كەتتى، ئۇنى قايتىلاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بۈگۈنكى ھېلىقى بىز بارىنى ئوڭشالمايۋاتقان بىر زاماندا، شۇ ھاكىمجاننىڭ ئاخىرقى ئىشى، ئۇيغۇر كۋن لىگىسىنى يوقتىن بارنى پەيدا قىلىپ كەتكىنى، ئۇ مىللىي مەدەنىيىتىمىزگە چوڭ بىر يېڭىلىق، چوڭ بىر قەھرىمانلىق دەپ بىلىمەن. ھاكىمجان بۈگۈن ئىلگىرى ئىشلىگەن سەپداشلىرىم ئېيتىۋاتىدۇ، بىزنىڭ بىر مىللىتىمىزنىڭ كامچىلىقى، تىرىكىدە پۇل، دۇنيا، مەنسەپ تالىشىدىكەنمىز، ئۆلگەندە تاۋۇتىنىڭ ئالدىدا ئولتۇرۇپ، شۇ قىلغان، ئۆتكۈزگەن كامچىلىقلىرىمىزغا پەندىيەت يەپ، كەچۈرۈم سورايدىكەنمىز. ھەر ھالدا بۇمۇ يا بىر ياخشىلىقتۇ. بۇ دۇنيادا قالغانلىرىمىز ھاكىمجاننىڭ ئالدىدا ئوشۇق گەپلىرىمىز بولغان بولسا، ھاكىمجان بىزدىن رازى بولۇپ كەتسۇن. بىز ھەم بۇ دۇنيادىكىلەر رازىلىقىمىزنى بېرەيلى. ھاكىمجان پۇت-قولىنى ئۇزۇن سۇنۇپ، جەننەتتە خۇدايىم ياتقان يېرىنى ئاتا قىلسۇن. بۈگۈن كۆپچىلىك بىلىشى كېرەك، 5-فېۋرال. ئۆزۈڭلار بىلسىلەر، 5-فېۋرال بىز ئۇيغۇر تارىخى ئۈچۈن بىر پاجىئەلىك كۈن. چۈنكى 2007-يىلى غۇلجا شەھىرىدە 5-فېۋرال كۈنى مۇشۇ مىللىي ئازادلىق مۇستەقىللىقى ئۈچۈن يۈزلىگەن ياشلىرىمىز جېنىنى بەرگەن، قېنىنى تۆككەن، قانچىلىك يۈزلىگەن، مىڭلىغان ئادەملىرىمىز، بالىلىرىمىز، يىگىتلىرىمىز، قىزلىرىمىز تۈرمىلەرگە ئولتۇرغان. مەن بۈگۈن ھاكىمجاننىڭ دەپنە مەراسىمى مۇشۇ كۈنگە توغرا كېلىۋاتقىنىنى تاسادىپىي ئەمەسمىكىن دەپ ئويلايمەن. بۇمۇ ھاكىمجانمۇ مىللىي مەدەنىيىتىمىز، مىللىي سەنئىتىمىزنى راۋاجلاندۇرۇشتا خۇددى ئاشۇ ۋەتەن ئۈچۈن جېنىنى پىدا قىلغانلاردەك بىر قەھرىمانلىق يارىتىپ كەتتى بۇ دۇنيادا. شۇڭلاشقا ئۇنىڭ قىلغان ئىشلىرىنى بىز ھېچقاچان ئۇنتۇمايمىز. ئەمدى مۇبارەك سىڭلىمىزغا ئېيتارىمىز. مۇبارەك، سىز ئەمدى بەلنى قاتتىق باغلاشقا توغرا كېلىدۇ. چەتتىن ئۇرۇق-تۇغقان، قوۋم-قېرىنداش، ئەل-ئاغىنە، سەپداشلارنىڭ دېگىنى باشقا، ئۆيدىكى جاغداي باشقا. بەرىبىر سىز ھەم ئاتا، بۈگۈندىن باشلاپ ھەم ئانا. شۇڭلاشقا مەن يالغۇز قاپتىمەن دەپ لېكىن ئويلىماڭ. بىز بار، خۇدايىم بۇيرۇسا، ئالمۇتىدا مانا پەرۋاز ئىجراچىلار جەمئىيىتى بار. بۇ ئۇيۇشمىمىزنىڭ قۇرۇلغىنىغا 3 يىل بولدى. 3 يىلنىڭ ئىچىدە ناھايىتى جىق ئىشلارنى قىلىۋەتتى. شۇ مانا ئۇيۇشمىنىڭ بارلىققا كېلىشىدىمۇ ھەم ھاكىمجاننىڭ قوشقان ئۈلۈشى زور. شۇ يەردە ھازىر پۈتۈن قازاقىستان دىيارىدا، چەت ئەللەردە تونۇلۇپ يېتىلىۋاتقان شۇ ئۇيۇشمىغا ئەزا سەنئەتكارلارنىڭ، ئونلىغان سەنئەتكارلارنىڭ ئۇستازى يەنە ھاكىمجان. شۇڭلاشقا بىز ئالمۇتىغا بارغاندىن كېيىن، خۇدايىم بۇيرۇسا، مەيلى سېركنى ئالىمىزمۇ، ھاكىمجاننىڭ فىلارمونىيەدە ھەم، قازاق كونسېرتتا ھەم، ھەممە يەردە ئابرۇيى ناھايىتى چوڭ. ھەر كىم بىر كۈنگە زالنى بېرىدۇ دەپ ئويلايمىز. بىر خەيرخاھلىق كونسېرت ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن چۈشكەن مەبلەغنى مۇشۇ ئائىلىنىڭ بىر ئىشىغا ياكى بېشىغا تاش قويىدىغانمۇ بىر ئىشقا سەرپ قىلىمىز دەپ ئويلاۋاتىمىز. ئىلاھىم بۇنى ھەممىسى قوللاپ-قۇۋۋەتلەيدۇ. مېنىڭچە بولسا كۆۋىندىكىلەر ھەم، پەرۋازنىڭكىلەر ھەم دەپ ئويلايمەن. ھەر ھالدا ئاغىنىمىزغا ئەلۋىدا، بىزدىن رازى بولۇپ كەت، ياتقان يېرىڭ جەننەت بولسۇن دەيمىز. ھۆرمەتلىك مېھمانلار، قېرىنداشلار نامىدىن ھاكىم ئاكا، قەيدەسىز؟ يا، ئوسمان ئاكا. ئوسمان ئاكا. ئوسمان ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك جەمئىيەت. ئەمدى ماڭا سۆزلەش تەڭ. بۇ ھاكىمجان مېنىڭ بالام دېسەممۇ بولىدۇ. شۇنى دېگۈم كېلىدىكەن، بولمىسا ئاكامنىڭ بالىسى، بىراق بولاراق ماماي، مەن كەينىسى بولغاندىكىن ئاپىمىز مېنىڭ بىلەن تۇراتتى، شۇنىڭ ئۈچۈن ماماينىڭمۇ بالىسى، مېنىڭمۇ بالام بولدى. ئەمدى ھاكىمجاننى ئېيتىپ بەرسەم، نۇرغۇن سۆزلەپ كەتتى، ھەممىسى دۇرۇس بىردىن بىرگە. ئاشۇ كىچىكىدىنلا ناھايىتى مۇزىكالنىي مەكتەپتە ئوقۇدى، مۇزىكالنىي مەكتەپنى پۈتتۈردى. ئۆزى ئاشۇ ئوقۇپ يۈرگەن ۋاقىتلىرىدا دېتسادلارغا بېرىپ، دېتسادتا بالىلارنى ئۆگىتەتتى. ئوقۇشنى، ئانىڭدىن كېيىن مەكتەپنىڭ بىر ئىشلىرى بولسا، ھەممە ئىشنى بۇنىڭغا ئاتاتتى. بۇ چۈشكىچە ئوقۇسا، چۈشتىن كېيىن يەنە پوژارنىي بىر نېمە دېسىمۇ بۇنى باشلىق قىلىپ قويغان، پىيونېرلارنىڭ بىر نېمىسى بولسىمۇ بۇنى باشلىق قىلىپ قويغان. شۇنداق ئوبشېستۋېننىي ئىشقا كىچىكىدىن شۇنداق ئارىلىشاتتى. شۇنىڭ بىلەن ئىنستىتۇتقا چۈشتى دېدى. ئىنستىتۇتتا ئانسامبىللارنى قۇرۇپ، چەت ئەللەرگە دەۋەت كەتتى. ناھايىتى دۇرۇس ھەممىسىنى دېدى. ئەمدى مەن دېمىگەنلا يەرنى دەۋېتەي. ئارمىيەگە كەتتى بىر يىللىققا بۇنى. ئارمىيەگە بېرىپ، تۇركىستانسكىي ۋويېننىي ئانسامبىلدا بىر يىل سلۇژىت قىلدى. ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىپ، تالدىقورغاندىن بۇنى ئالمۇتىغا تەۋر ئاگىتىروۋات قىلىپ، ياشلىق ئىككىنچى پوكولېنىيىسىدە نۇرغۇن يىل ئىشلىدى. ھەممىنى دەۋەت كەتتى. ناھىيە بويىچە ئۇ مۇنداق كۆرمىگەنلەر نۇرغۇن. 35 يېشىدا مۇشۇ ناھىيە بويىچە توختاخۇنوف رېھىمجان ئۇيۇشتۇرغان بۇنىڭغا تۋورچېسكىي ۋېچېر ئۆتكۈزۈپ بەردى. В честь. ئەمدى نېمە دەيمەن؟ ئەمدى بۇ تۇغۇلغاندىنلا يەركەنتتە شۇ يىلدىن كېيىن ئىنتېرناتتا چوڭ بولغان ھاكىمجان دېگەن بىر توكۇراق ئادەم بولىدىغان، مۇشۇ ئوقۇشلارنى پۈتتۈرۈپ، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا چىققان ئوقۇمۇشلۇق، فامىلىسىنى ئۇقمايمەنكەن. شۇنى بۇ ھاكىمجان تۇغۇلغاندا ۋېتېران ۋوينى ئاكىمىز بولىدىغان، ئاشۇنىڭ ئوخشاش يېقىنلىق، ئاشتاق ئادەم بولسۇن دەپ ئېتىنى ھاكىمجان قويغان. مېنىڭچە بولسا، ئۇ ئاكاملارمۇ قايتىش بولۇپ كەتتى، شۇلارنىڭ نېمىسىنى ئاقلىدى بۇ. نېمە دەيمەن ئەمدى؟ ئەمدى ئۇيغۇر نېمىدىن ياشلىقتا ئىشلەپ يۈرۈپ، دادىسى رەھمەتلىك بولۇپ كەتكەندە، ئۆينىڭ چىرىغىنى ئۆچۈرمەيمەن دەپ قايتىپ كېلىپ، مەشەدە رىۋايەت تېلېۋىدېنىيەسىنى ئاچتى. بىزنىڭ يەركەنتلىكلەرنىڭ ھەممىمىزنىڭ كۆزىنى ئاچتى دېسەكمۇ بولىدۇ. ھەر بىر يېڭىلىق ئاڭلاپ تۇراتتۇق، توي تۆكۈن، تۇغۇلغان كۈنلىرىنى ئۆتكۈزۈپ بېرەتتى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ھەممىنى بايا ئېيتىپ ئۆتۈپ كەتتى. نېمە دەيمەن مەن ئەمدى؟ ئۇ مېنىڭ بالام. ئىككىمىز ناھايىتى يېقىندۇق. ياتقان يېرى جەننەتتە بولسۇن. ئىمانى ھەمراھ بولسۇن. بىزنىڭ توختاخۇنوفلارنىڭ ئەۋلادى ھېچقاچان ئۇنى ئۇنتۇمايدۇ. ئەمدى بىر دانىشمەن شۇنداق دېگەنكەن، دۇنيادا ئەڭ ئېغىر يۈك نېمە دېسە، بالىنىڭ جىنازى دادىسىنىڭ مۈرىسىگە چۈشكەن ۋاقتىدا. ئەمدى مەن بۈگۈن شۇ ئېغىرچىلىق نېمە قىلىۋاتىمەن. ئەمدى ھازىر جىنازىنى ئېلىپ ماڭغاندا سىلەرگە دەيدىغىنىم، مۇنۇ بىلال نازىم مەكتىۋىنىڭ دىرېكتورىدىن بىر نېمە كەپتۇ. ئاشۇ مەكتەپنىڭ ئالدىدىن ئۆتۈپ كەتسەڭلار، ئۆتۈپ ماڭساڭلار. بىرەر مىنۇت توختاپ بولسىمۇ، ئەيدىن بىر ئىككى زۋانوك يېسىمەن دەپ مېنىڭ چۈشىنىشىم شۇنداققۇ. ھازىر ماڭغاندا ھەممىمىز ھەر ياققا تارىماياق، مۇنۇ كوچا بىلەن مېڭىپ مەكتەپنىڭ ئالدىدىن ئۆتۈپ بېرەيلى. بۇ نۇرغۇن يىل ئىشلىگەن ئەمگىكى بار. شۇنىڭ ئۈچۈن ئاشۇلارنىڭ ئاشۇنداق دېگىنىگە مانا مەشەدە سۆزلەۋاتىدۇ ھەممىسى. مىڭ بىر رەھمەت. شۇنچە ئىشلىرىڭلارنى قويۇپ، مەشەگە كېلىپ، مانا مۇشۇ ۋاقتىڭلارنى بۆلۈپ 2 كۈن بولدى. ئۇلارغا ئائىلىسى نامىدىن، توختاخۇنوفلار ئەۋلادى نامىدىن نۇرغۇن مىڭ بىر رەھمەت ئېيتىمەن. ئەمدى جىنازىدىن قايتقاندا مەشەگە كېلىپ ئۈچ نەزىرنى ئېغىز تېگىپ كېتىشىڭلارنى سورىمەن. رەھمەت. ھۆرمەتلىك قېرىنداشلار، مانا ھاكىمجان ئاغىنىمىزنىڭكى دەپنە قىلىش مەراسىمىنى يېپىق دەپ ئېلان قىلىمىز. ئەمدى ھاكىمجاننىڭكى قالغان بالا-چاقىسىغا، ئۇرۇق-تۇغقانلىرىغا، ئائىلىلىرىگە ھاكىمجان يەتمىگەن ياخشىلىقلارغا ئاشۇ بالا-چاقىلىرى، ئاشۇلار يەتسۇن. ھاكىمجان ھەرقاچان بىزنىڭكى يادىمىزدا بولىدۇ. شۇڭلاشقا ئەمدى ھاكىمجانغا ئەلۋىدا، ياتقان يېرىڭ جەننەت بولۇپ، ئىمانىڭ يولداش بولسۇن دېگەندىن باشقا ھېچقانداق ئامالىمىز يوق. خەير خوش. شۇنىڭ بىلەن دەپنە قىلىش مەراسىمى ئاياغلاشتى. رەھمەت ھەممىڭلارغا.